مفت وکاندڑی ہاں، تہاݙے باندیاں دی میں باندڑی ہاں، پر سئیاں تہاݙے در دے کتیاں نال ادب۔ واہ سوہݨا ڈھولݨ یار سڄݨ، واہ سانول ہوت حجاز ودن۔ آ ݙیکھ فرید دا بیت حزن، ہم روز ازل دی تانگھ طلب۔ کدی آویں ہا، کدی آویں ہا، میݙی اجڑی جھوک وساویں ہا۔ میں روندی کوں ڳل نال لاویں ہا، روہی بݨایو چا وطن۔ دلڑی لٹی تیں یار سڄݨ، کدی موڑ مہاراں تے۔ ذرا یار نال تعلق جوڑ کے کریم آقا علیہ السلام دے دربار دے نال۔ آہدے خلقت کوں جیندی ڳول ہے ہر دم فرید۔ کاجݨ وانگ مدینہ ݙسدا، کوٹ مٹھݨ بیت اللہ۔ ظاہر دے وچ مرشد ہادی، باطن دے وچ اللہ۔ رب رب کردے ٻڈھے ہو ڳئے ملا پنڈت سارے۔ رب دا کھوج کھولا نہ لبھیا، پینڈے کر کر ہارے۔ رب دا تیرے اندر وسدا، وچ قرآن اشارے۔ بلھے شاہ رب اونوں ملدا جیڑھا نفس اپݨے کوں۔ بس کر ملا، ہک الف کافی ہے تے ان بن این بن ہن بن ڳیا۔ جتھے ساز فراق دے چل پئے نی، اتھے دھن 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 ڳیا۔ جتھے مینہ مہر دے وس پئے نی، اتھے کݨ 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 ڳیا۔ بھلیاں جیں تے رب راضی، مڑ چھݨ چھݨ خمیس تے۔ تے شاعر ظفر جتوئی دی سرزمین دا ٻول پئے، او آکھے لکھ وار زمین اسمان الا ودھ ول وی بے شک۔ لکھ وار زمین اسمان الا ودھ ول وی بے شک دل ویندے۔ اے ڈھیر وسیع ہے عرش کنوں، ہر قید توں ٻہر نکل ویندے۔ ایکوں در در تے نہ ہیلکا کر، اے در در پنݨ دے ہل ویندے۔ ایکوں گھن ڄل ظفر مدینے وچ، جتھاں منگݨ توں پہلاں۔ جیڑھے تھی آئے انہاں کوں تاں پتہ مل ویندے، تساں آکھو سبحان اللہ۔ جیڑھے تھی ڳئے وڑن صاحب کوں پتہ وی جیڑھا کجھ اتھوں ملدا کہیں ملدا کائے۔ تاجدار گولڑہ پیر نصیر الدین نصیری آکھے، آکھے اب تنگی داماں پہ نہ جا اور بھی کچھ مانگ، اے آج وہ مائل بات آ اور بھی کچھ مانگ۔ جملی ہی میری تنگ تھی، ارے مانگتا کیا ان سے، ورنہ سرکار تو کہتے رہے اور بھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ۔ پہنچا ہے تیرے در پہ یہ رہ رہ کے نصیر آج، آواز پہ آواز لگا۔ یہ جھڑ بڑا کھڑے، مطلب سمجھو کہ دیگر the time تھی ڳئے۔ توجہ ہے؟ ہاں، یہ تساں نہیں پریشان نہیں ہوݨا، انشاءاللہ ٹائم تے ختم ہووے، توجہ نہیں ہووے۔ تو پیارے دوستو، نبی علیہ السلام دے غلامو، منگݨ آلا منگݨ، ساݙے منگݨ دی دیر ہے، منگتے بڑھݨ دی دیر ہے، نبی دے ݙیوݨ دی دیر ہے۔ پیارے دوستو، نبی کریم رؤف الرحیم نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو، آپ فرمائے کہ کونین دے ہر ہر کونے دا ونڄ پڄدے حال مدینے وچ، ہے مسکین غریبیں دی وکھری بھال مدینے وچ۔ اساں در در دے کیوں ٹھکرے کھاؤں، ساݙا ہے لجپال مدینے وچ۔ جیندی ظفر کتھائیں نہ ڳالھ بݨے، اوندی بݨدی ہے ڳالھ۔ پیر وارث شاہ ٻولے، لکھ شمس قمر قربان کراں تیݙے شہر مدینہ۔ میں کہ جناب دا ذوق پورا تھی ونڄے تے ول نبی دی حدیث دا جیڑھا خطبہ پڑھے ول میں ترجمہ کراں۔ او آکھے لکھ شمس قمر قربان کراں تیݙے شہر مدینہ عالی توں، سب پیر پیغمبر صدق کراں تیݙی وکھری شان نرالی توں، لکھ تاج نوابی گھول سٹاں تیݙی سوہݨی چادر کالی توں، میں وارث جنت وار ݙیواں تیݙے روضے پاک دی ڄالی۔ نبی علیہ الصلوۃ والسلام دے غلام حضور دی دربار ہے، سرکار دے غلام تشریف فرمائے۔ حضور فرمائے، میری حیاتی تاں زندگی دے اندر او جٹ خوش نصیب نہیں جیڑھا مرلے بݨا کے، بنگلے بݨا کے، اسباب بݨا کے۔ جٹ خوش نصیب ہوئے جیڑھا نبی دا در ݙیکھے۔ جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا۔ میں بڑے بڑے ݙٹھے، تساں بھی لوگ احباب توجہ کر گھنو۔ مربعے دا مالک نبی دے در تے نہیں ویندا، تے ہوندا ککھ دا مالک نبی دے در ونڄ ویندا۔ ساݙے علاقے دا شجاع آباد دا شہر ہے، شاکر شجاع آبادی پہچاݨ ہے۔ تساں سݨے وے؟ ہے معذور شودا، ݙڈھوں معذور ہے، نہ ٹر سڳدے، نہ چل سڳدے، نہ پھر سڳدے، نہ شودا ہل سڳدے۔ کوں پتہ ہے میں ونڄاں سہی تاں میکوں کعبے دا طواف ہی ٻئے کرویسن، چکر ہی ٻئے مرویسن، پر دل وچ درد رکھی وے۔ تساں رکھو تاں درد ہووے دا۔ اے درد اگر قطرہ مل پووے دا، او کہ میرا مولا ݙے توفیق میکوں، میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں، ہک ݙیکھاں رونق کعبے دی، ݙوجھا مدنی سئیں دا گھر ݙیکھاں۔ جیویں لوک پئے عمرہ کریندے ہن، ایویں میں وی عمرہ کر ݙیکھاں۔ شاکر بخشش تھی پوسی تیݙے یار دے در تے۔ اے در کھول ݙے مولا رحمت دے، ساݙے آئے گناہ سب معاف چا کر، کر کرم دی بارش ہر کہیں تے، ساݙے سینے بغض توں صاف چا کر، محروم نہ رکھ سکوں رحمت توں، اڄ رحمت اپݨی خاص چا کر۔ اے سچ اے شاکر مجرم ہیں پر تیݙے ہیں سکوں۔ تاں پیارے دوستو، نبی اسلام دے غلامو، نبی سئیں دے گنبد خضرا، مدینۃ الرسول، اللہ کریم ہر مسلمان کوں زندگی دے اندر جیڑھے ݙیکھ ہن، اللہ ول ول ݙکھاوے، تے جیڑھے نہیں ونڄ سڳے، ایں خواہش دے اندر ہن، اللہ کریم کرم کرے، نبی دا در ݙکھاوے۔ پیارے دوستو، مدینۃ الرسول دی دھرتی ہے، حضور خطبہ ݙیوݨ والے، سرکار فرمایا، میری حیات بھی بہتر، میرا وصال کر ونڄݨا بھی بہتر۔ اس دی تفصیل دے اندر میں تہانوں ݙسایا کہ مدینۃ الرسول قسمت والا بندہ ویندے، تے سرکار فرمایا، جیڑھا میرے وصال دے بعد میݙے روضے تے آ ونڄے، ایویں سمجھائے میں نبی کیتے شفاعت واجب تھی ونڄے۔ گلشاد شاعر گزرے، بڑا پیارا کلام پیش کیتا کہ جناب دی توجہ مبذول ہوئے تاں میں ہک شعر پڑھاں چا۔ او عرضی کیتی تے میرا دل پیا کردے میں چھڑی او عرضی پیش کراں بس۔ آہدے کوئی قسمت والا ونڄ ݙیدھے انوار مدینے والے دا، جنت توں ودھ کے ݙسدا پئے بازار مدینے والے دا۔ کئی ویندے پن، کئی آندے پن۔ تساں نہ ونڄݨ آلے جو بݨائے، نہ آوݨ آلے جو بݨائے۔ داتا دربار ٻیٹھے انوار کا قوالی کریں تو کہ مدینے جاؤں پھر آؤں، پھر جاؤں پھر، پھر جاؤں پھر۔ کجھ بندے ٻیٹھن چپ کیتی میں تہاݙی ڳلی۔ او آکھے سئیں خیر ہے تہاکوں؟ او آکھے ایہ ونڄݨ آلے، اساں چڑھاوݨ آلے۔ توجہ ہے؟ یہ صرف جناب دی طبع ذوق واسطے۔ او آکھے سئیں ونڄݨ آلے۔ او آکھے مدینے جاؤں تے پھر آؤں، پھر جاؤں پھر آؤں۔ او آکھے جاؤں، یعنی انہاں دا مقصد ہے آوݨ ونڄݨ لڳا کھڑا رہے جب تک زندگی اللہ مدینے دا سفر نصیب نہیں کرے۔ تے جیڑھے چپ کیتی ٻیٹھے، او آکھے ہن ونڄݨ آلے، اساں چڑھاوݨ آلے۔ ہݨ اے تہاݙی مرضی، ہݨ چڑھݨ آلے بݨدے بھاویں چڑھاوݨ آلے۔ کئی ویندے پن، کئی آندے پن، کئی ہجر دے وچ کرلاندے پن، کئی خواباں دے وچ کہندے پن دربار مدینے والے دا۔ آقا گل شاد کوں ول سݙواوو چا، تساں آکھو چا آمین۔ اللہ کرے تیرا میرا نمبر ہی لڳ ونڄے۔ گل شاد کوں ول سݙواوو چا، والی در اپݨا ݙکھلاوو چا، والی مرݨ توں پہلاں ݙیکھ گھناں دربار مدینے والے دا۔ کوئی قسمت والا ونڄ ݙیدھے انوار مدینے والے دا، جنت توں ودھ کے ݙسدا پئے بازار مدینے والے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام خطبہ ݙتا، حضور فرمایا، میرے غلامو، میری حیات بہتر، میرا دنیا توں وصال کر ونڄݨا بہتر۔ انا شہید علیکم۔ کجھ لوکاں تے نبی سئیں دا وصال تھی ڳیا۔ نبی فرمایا، اے نہ سمجھا میں نبی دنیا توں ویندا پیاں، میں نبی ہمیشہ تہاکوں ݙیدھا رہساں۔ شاہد آہدن گواہ کوں، شاہد آہدن حاضر و ناظر کوں۔ الحضور مع المشاہدۃ۔ امام راغب اصفہانی رحمۃ اللہ سرکار دا معنی لکھے لفظ شاہد دا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا۔ آپ نے معنی لکھے لفظ شاہد دا، فرمائے دا معنی اے الحضور مع المشاہدۃ، اما بالبصر او بالبصیرۃ۔ اللہ کریم نے ساکوں تاں ݙتن ݙو اکھیں، میرے نبی کوں ݙتیاں ݙو اکھیں، دل دیاں ݙو اکھیں۔ حضور اسلامی میں نماز the time تھی ڳیا، سرکار نماز کیتے، خراٹے پاک دا عالم جاری ہو ڳیا۔ حضور کھڑے تھی وینا تے سرکار مصلیٰ امامت تے کھڑ کے نماز پڑھا ݙیوے نا۔ غلام آکھے نا آقا، خود دا فرمیندے وے۔ سرکار خود فرمیندے وے، جیلے خراٹا لڳ ونڄے، نندر آ ونڄے، وضو ترٹ ویندے۔ میرے آمنہ دے لال فرمائے، میرے غلامو، عینی تنامان ولا ینام قلبی۔ سوہݨے فرمائے، میرے ظاہری اکھاں سم ویندن، میرے دل دے اکھاں ہمیشہ جاڳدیاں رہندن۔ فرمایا، فرمایا، میرے ظاہری اکھاں سم ویندن، میرے دل دیاں اکھاں جاڳدیاں رہندن۔ فرمایا، اے ہمیشہ ہمیشہ جاڳدیاں رہندن۔ لہذا میں محبوب علیہ الصلوٰۃ والسلام، میرے ظاہری اکھیں ستے پیاں ہوون، میں محبوب تہاکوں ݙیدھا ہی رہنا، تہاݙے احوال دا مشاہدہ وی کریندا رہنا۔ تے نبی ہوندا ہی اوہ ہے، نبا ینبا نبوۃ فہو نبی۔ نبی صفت مشبہ دا صیغہ، صفت مشبہ دوام ہمیشگی پاتی ویندی، حدوث نہیں پاتا ویندا۔ اسم فاعل دا صیغہ ہوئے، وت حدوث ہوندے، صفت مشبہ ہوئے تاں وت ہمیشگی پاتی ویندی ہے۔ یعنی نبی او ہوندے جیڑھا اللہ دے ݙتے ہوئے علم دے نال ہمیشہ ہمیشہ غیب دے خبراں ݙیندا وی رہندے، امت دے حال نوں ڄاݨدا وی رہندے۔ وہ آقا ہی کیا ہے جو امتی کے احوال سے باخبر نہ ہو۔ فریاد جو امتی کرے حال زار میں، ممکن نہیں کہ خیر البشر کو۔ میرے نبی کوں پتہ کیا نہیں؟ میرے نبی کوں پتہ کہ سوہݨے غلام محمد عباس صاحب اپݨے ابے دی برسی دی محفل سجائی ٻیٹھن۔ اے غلام جتی سڄݨ آئے ٻیٹھن، جیڑھے محبت دے نال میرے نبی دی ذات تے درود پڑھدے ٻیٹھن۔ سوہݨا فرمیندے، انی عارف باسمائہم، انی لعارف باسمائہم۔ سوہݨے فرمائے، جیڑھا میری ذات تے درود پڑھے، میں نبی محبت نال سݨدا وی ہاں، میں نبی ݙیدھا ہی ہاں، سلام دا جواب ݙیندا ہی ہاں۔ اللہ کریم سانوں محبوب عطا کیتے۔ محبوب فرمایا، انا شہید علیکم، میں تہاݙا مشاہدہ کریندا رہساں۔ اے نہ سمجھے بلکہ محبوب دا وصال تھی ڳئے، میں نبی تہاݙا مشاہدہ کریندا رہساں، روضہ مصطفیٰ دے وچوں میں نبی ݙیدھا رہساں۔ حضرت بلال بن حارث مزنی ڳئے نا، عمر پاک دا دور ہئی پیا۔ کجھ لوک آہدن بھئی نبی اسلام دے روضے تے ونڄ کے آپ چلے ڳئے، تے لوکاں نے آکھیا، بلال بن حارث، بارش نہیں ہوندی پئی، کافی دن ہو چکے ہیں۔ آپ سدھے میرے نبی دی بارگاہ ڳئے تے ونڄ کے الفاظ کیا آکھے، حدیث مصطفیٰ دے لفظ، توجہ دے۔ آپ میرے پیارے محبوب اسلام دی بارگاہ حضرت بلال بن حارث مزنی سرکار، عمر بن خطاب دور پیا۔ آپ آکھے نا کہ تساں ڈائریکٹ نبی دی دربار وچ منگ لو۔ صحابہ کوں پتہ ہئی، منگو سہی پر منگو نبی دے وسیلے دے نال۔ منگ سہی پر رب کولوں راگ منگ کیندے نال؟ لیکن وسیلہ کتھاں ہے؟ قرآن دے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ۔ اے آہدے مدد نبی کولوں نہ منگ۔ قرآن دے، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ قرآن سامݨے پئے، رب دا قرآن آہدے بے شک مدد منگ۔ کیندے کولوں؟ رب آہدے صبر کولوں ہی مدد منگ، نماز کولوں ہی مدد منگ۔ دعا منگی، استسق اللہ لامتک فانہم قد ہلکوا۔ یا رسول اللہ، سوہݨا تہاݙی امت ہلاک ہو ڳئی ہے، بچے ہلاک تھیندے پئن، سوہݨا قحط سالی بہت زیادہ ہو ڳئی ہے۔ میرے پاک نبی روضہ مصطفیٰ جواب ݙتے، فرمایا، بلال بن حارث مزنی، ابشروا، میں نبی تیکوں خوشخبری ݙینداں، ونڄ پہنچ سے بعد دے اندر میں نبی فرمینداں بارش دا پہلے عطا کر چھوڑے۔ معلوم تھیا نبی علیہ الصلوٰۃ والسلام نے یہ خوشخبری عطا فرمائی روضہ مصطفیٰ دے وچوں۔ اگر تہاکوں اللہ سئیں گھن ونڄے مدینے، جیڑھے تھی آئن مدینے چوں، ہیں سائیڈ توں ونڄ کے کھڑ کے ݙیکھو تے گنبد خضرا دے اتے ہک ٹک دا نشان ہے۔ توجہ ہے تہاݙی؟ اور اے ترکی گورنمنٹ نال گورنمنٹ دا معاہدہ ہے، اوں ویلے دے دور دا ہے پیا۔ جیڑھے ٹائم نبی علیہ الصلوٰۃ والسلام دنیا توں وصال کر ڳئے، حضور فرمایا، حیاتی خیر لکم، میں بالکل خطبے دے اتے ٻیٹھا۔ حیاتی خیر لکم، مماتی خیر لکم، سوہݨے فرمایا، میری حیات بھی بہتر، میری ممات بھی بہتر۔ میں نبی علیہ السلام تہاݙا مشاہدہ کریندا رہساں۔ حضور دا وصال تھی ڳیا، صحابہ کٹھے تھی ڳئے، سدھے ڳئے اماں عائشہ صدیقہ پاک دی بارگاہ۔ او دور چلے ڳئے جیڑھے دور وچ ہن مولوی صاحب دے میں کتاب جیسا میں تاں مولوی کرسی توں بعد اٹھے ہو پہلے نبی دا فرمان دے۔ او ٹائم چلا ڳیا ہݨ۔ پیار گوگل تے پوری صحاح ستہ موجود ہے۔ اماں عائشہ صدیقہ پاک کول صحابہ کٹھے ہو کے آ ڳئے۔ اماں سئیݨ بارش نہیں ہوندی پئی۔ اماں فرماوے، اچھا تساں بارش دا رب ݙیوݨی ہے۔ بارش اللہ کریم ݙیوݨی ہے، تساں رب کولوں منگو۔ اماں پاک اے نہیں فرمایا، فرمایا کتی ݙیہاڑ تھی ڳئے، آسمان نے نبی سئیں دی تربت دا دیدار کائنی کیتا۔ ایویں کرو، ونڄ کے فرمایا، ونڄ کے تھوڑا جیہا ٹک دا نشان ݙیو، اتوں سوراخ کرو، سقف البیوت، چھت وچوں سوراخ کرو۔ اماں چھت وچوں سوراخ جو کرو، اوندا کیا فائدہ تھیسی؟ فرمایا، کئی ݙیہاڑ تھی ڳئے، اسمان دیدار کائنی کیتا، جݙاں اسمان دیدار کریسی، اوندے اکھیں وس پوسن۔ اسمان دیدار کریسی، اکھیں وس پوسن۔ فرمایا، جیڑھے ٹک دا نشان کیتا ڳیا، اسمان دیدار کیتا، صحابہ کرام فرمیندن، تلے بعد چ رب رحمت دی بارش پہلے عطا فرما ݙتی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلام، پتہ چلا کہ دنیا دے وچ جیڑھا کجھ نظام ہے، سارا محمد عربی دا صدقہ پیا۔ جامع ترمذی جلد دوم ہے، صفحہ نمبر 198، 200 وچ ݙو گھٹ، توجہ ہے۔ ہݨ تاں ریکارڈنگ دا دور ہے۔ تاں دوستو، 198 صفحہ نمبر، باب الدعوات، دعائیں دا باب ہے پیا۔ لکھݨ والا امام ترمذی، جیندی پیدائش 209 ہجری، وصال 279 ہجری، وصال کولوں 18 سال قبل لکھی کتاب، جیکوں آکھا ویندے جامع ترمذی، صحیح بخاری، صحیح مسلم، جامع ترمذی، سنن ابی داؤد، سنن ابن نسائی، سنن ابن ماجہ، انہاں چھی کتاباں کوں آکھا ویندے صحاح ستہ۔ اے جیڑھے مسلک نال تعلق رکھے ودا، ہر مسلک دے دور حدیث طلبہ کوں اطلاع۔ اے کتاباں پڑھائے ویندن۔ میرے پیارے نبی کریم رؤف الرحیم نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان موجود ہے پیا۔ حضور دی بارگاہ چ نابینا صحابی آ ڳئے، اوں آکھیا سئیں میں تنگ تھینا۔ ان رجلا ضریر البصر، ہک شخص ہے، کون ہے پیا؟ جیڑھا نابینا ہا پیا۔ آ کے نبی دی بارگاہ چ عرض کریندے، سوہݨا، ادع اللہ، فادع اللہ، آقا اللہ دی بارگاہ دعا منگو آ، کتھ واسطے؟ سوہݨا میں بڑا پریشان تھینا، جیلے نماز the time تھی نا۔ جیڑھے پڑھدے پئے نماز آکھو سبحان اللہ۔ بھاویں مسیت سویرے نمازی ترائے۔ مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی۔ خدارا جب تک اساں مساجد کوں آباد نہ کریسوں، اس ویلے تک ساݙے ملک دے اندر خوشحالی نہیں آ سکدی۔ ساݙا نماز کول تعلق دور تھی ڳئے، قرآن کول تعلق دور تھی ڳئے۔ تاں پیارے دوستو، نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضور دا صحابی ہے، نابینا ہے پیا، میرے آقا علیہ السلام دی بارگاہ دعا منگ واسطے عرض کیتی سی۔ نبی سئیں آکھے نہ چا، اکھ ݙیوݨی ہے خدا نے، توں منگ خدا کنے۔ قتادہ پاک فرمیندے نا، جیلے اکھ دا آنہ تیر لڳے، اکھ دا آنہ ٻاہر آوے، چاتے نے نبی دے دربار چ۔ حضور اے نہیں آکھیا توں آئی سپیشلسٹ کول چا ونڄ، او سیٹ کریسی۔ حضور علیہ السلام لعاب دہن کڈھیے، آقا علیہ السلام لعاب دہن کڈھ کے حضرت قتادہ پاک فرمیندے، میری اکھ دا آنہ جیلے رکھے، آقا علیہ السلام نے ہتھ پھیرے۔